سلام كمية تصنحوا زخبركم من فتوات تخطلت مدب سبوين تاي مسلمون كم تلموده نزع على الزحر نجم حصرتن أوهنا ونزولنا مزينات حزنا لكم متسينا لنا نسنا مكتالكم نعدم فلما قند نتاتهم نباقهم كنبل أبي تجري زلوا بوليتيكا وطرح زود كاتسيلو يركب بريزيدنت كيزيوم من محدار تجري ليتنال جنرال تادس ورم خاب سلطان كأريون زفتنا أمرارها حزب يديوني حزب زوردن كبلون ترز ولا ملاش ليتنال جنرال تادس ورد وحيبولهم وسان حزباويان حرنا تجري سيعبو زتفلالي مدرخات زقصالون تقون لومي أبي كتما مقلة زتدالو حزباو مدرخون كنا كافلكم من بريزيدنت دونالد جي ترامب فتن قتل تفاصيمهم اندات بحالي يركب أنصار اتهم بريزيدنت نسال سيجزي زسمع زلو فتن قتلت عملكيتو زتسمع حدش سبر زيناون كنسمعكم من بركز زبول زيناتات كاتيتنا انا بيزنس زيناتاتنا ون كم تلموده ابي مزازم مدلونا كترفيكم حبيركم نصنحو لايك كومنت شير سبسكرايب مكبر اين زنقام أبي كل تجري بزكاة أما كبير حسرة نداري منجستون والقات كالات عنا كل الأوي محبر أي مسكن أمبولانسات سرحن تطوكم زبلات جالسون إتن أمبولانسات بسنك حسرة نداري هذا الجلوتو صاحب زخونة سمنات مقدار انت جالس اللهم إذا أجمع بفلاي أبي هوسبيتال مقلة أقصى من عد جراتن أبي حافش أو هوسبيتال عيدر خصوص كونتات ملاش نمحب دلوقتي زخونة أمبولانسات أبي سرح وصاحب زخونة يو عندات ترسه زركب إذا مقراص الجلوت أمبولانس أبي كلل نفس صورات عديتات بصنع زت حمام محموما أبي سكفتك بتركيلو لهم بسنك حسرة مجوعزية بركز زفولو تحكمتي نابت كالات حكمنا خدو بزي مخالم أبي كبير سقمه كم زودقو كفلت تخايل لهم حسرة أمبولانس أب هوت حموما كسعب وزخل حادقة اندينا كبير مخوانو ترديوم محبرسب عالم عدلا استبخال الدقاف كقبرون صاوعت قريب لهم أبي ورا قلات مال على 10 شعات لكاتي كلتشان 10 شو من عام تمرت بعض قصص جاز حادقين ليبا أبي تحت غير متاو تقليصهم بوليس وردا قلا كم زحبرو قدما يتطرطرين حلفهم كنف قبر مدهن نبارنت وردا فرمت طابع مشق مس كال ايو كاب تبدايت ويزرو نغست ابراهيم نبارنتن وردا قلا طابع هيا مدب قوشات مدب اب وردا قلا فولي بوتو كبابي ملس بارك اب عداغا وعلن ناب غزن انت خدا كبابي ساعات 10 تخلتن ناي قطرم أفتي زيت تقص كبابي أبي ترجع أبي كسادن زنبرة 16 جرام زمزن ناي كساد ورقي كسادن طوي ويقع هنج جيرم نتي ناي كسادن معتبه بلا ما بتيخو كهادم بتقوم حبرت سب ناب بوليس بمحبار بوليس ورد أقلا بز جبرو كتتل تحدى تطرطار الزخونة حلفهم كنف إيدن إيده عقوهم بمحاز مسوركو أبي تحت قصر كأتو كم زخالو تقليص لهم اتخاليت حواباريقن نجزيو تصويرو كم زلو زيت حبر انتخون بوليس أرلايك تتلقبر كم زلو تتقيس لهم حزبي نزقبرو تقوم أخوانا متحفار نادو زغربه بوليس وردا اقلا كم زعينت متحفار تتنخيرو قصل كم زقباد ما ملوك تحليفو لهم حزي كابي كتما مقاله نابز حنا حبريتا كنسجر كلنا دما حزباو منغستنا نبهراو مختنا بزبل مري حساب زتفلالي كفالات محبرسب كلهم كفله كتماتاتن من محدار كتما مقالن زساتفلو حزباو مدرخ اب حاول سماتات اندا تخايد يركم افت مدرخ كانتيبا من محدار كتما مقاله دكتور رد ابر حويسو توكلتي اب كتما مقاله زركبو ما اخل معوب تمزابلتو ون اندا تساتفو يركبو تونزيفو زصنح بيت مخر منجسة تقري ناب صرحو نخم الاسماء عليكم ميتي ودف حزباويان حرنا تقري نزحلفو وسانا مسرس قبر مدرخ مخوانو كفل تخايلو لهم ازياب كتما مقاله هائلو جميرو زل حزباو مدرخ ناب كلهم كتماتاتن ورداتاتن بمسكار مس حزبي بعمقات كمكر مخوانو تقاليصو لهم كم زفلت ما عليكم ميتي ودف حزباويان حرنا تقري كلتنت شمنت مليون حزب زمرصو بيت مخري نابه مرحنتو كمص موسانو زفلت يوم نايز مخنيا ما فيدرال منغستي نسممعنا بريتوريا مولو بمتحاسيوم نزو سان زسيعبو دم اخيوا زكايده كونسل صتا تግራይ ተመሳሳለ ውሳነ ከሕልፍ ከይሉሎም በመቀጻል ደማ እዞም ውሳነታት ናብ ህዝብ ኮርኩ በብደረጁ መድረኻት ዝተዳለው እንትኾኑ ኣብ ዝሓለፉ መዓልታት ኣብ ዝተፈላልዩ ብርክ ዝርከቡ ኣመራርሓ ኣብ ዝጉዳይ በመምካር ተመሳሳለ ውሳነ ሕልፎም ኣለዎም ሕዚ ኸዓ
ህዝብ ዘለዎ ቅዋም ንምፍላጥ ከምዚ ዓይነት መድረኻት ኣብ ከተማ መቐለን ካልኦት ከባቢታት ትግራይ ክቐጽል ምዃኑ ዝበጽሐና ሓበሬታ የመላኽት። ከንቲባ መቐለ ዶክተር ረዳእ በርሀ ትማሊ ኣብ ከተማ መቐለ ኣብ ዝተዳለወ መድረኽ ዝሕለፎ መልእኽቲ ንብዙሓት ቀልቢ ስሒቡሎም ቤት ምኽሪ መሪጹኒ ቤት ምኽሪ ከዓ የውርደኒ ክብል እውን ትርር ዝበለ መልእኽቲ ናብ ደጀን ቢሮ ልኢኹሎም። ፕሬዚደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ስጉምቲ ክወስደሎም ከም ዝኽእል ካብ ዝነገረሎም ኣመራርሓ እቲ ሓደ ምዃኑ እንዳተነገረሉ ዝርከብ ዶክተር ረዳእ በርሀ ብቤት ምኽሪ ምምፁእ ብድሕሪ ምርግጋጽ ቤት ምኽሪ ከም ዘውርዶ እውን ኣረጋጊጹሎም። ኣብ እዋን መሪሕነት ነበር ፕሬዚደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ተመሳሳሊ ፀገም ገጢሞ ፀንሐ ዶክተር ረዳእ በርሀ ብዝገበሮ ተጋድሎ ህዝብ ኣብ ጎኒ ተሰሊፉ ኣብ ሓላፍነቱ ክጸንሕ ክኢሉ እዩ። ሕዚ እውን ተመሳሳሊ ዕንቅፋት ብወገን ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ከም ዝገጠሞ እንዳተገለጸ ዝርከብ ዶክተር ረዳእ በርሀ ስልጣነይ ዝለቅቕ ቤት ምኽሪ ተወሲኑለይ ጥራሕ እዩ፣ ምክንያቱ ብቤት ምኽሪ ደይበ ክብል ንጹር መልእኽቲ ኣሕሊፉሎም። ዶክተር ረዳእ በርሀ ከንቲባ ከተማ መቐለ ካብ ምዃን ብተወሳኺ እውን ኣባል ማእኸላይ ኮሚቴ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ እንትኸውን ኣብ 2012 ወርሒ ጳጉሜን ብ2.8 ሚልዮን ህዝቢ ዝተመረጸ ቤት ምኽሪ ናብ ስራሕ ክምለስ ኣብ ዝተወሰነ ውሳነ ድጋፍ ካብ ዝሃቡ ኣመራርሓ ማእኸላይ ኮሚቴ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ እቲ ሓደ ምዃኑ ዝፍለጥ ሕዚ እውን ኣብ መንጎ መሪሕነት ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይን ፕሬዚደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ከቢድ ዝተባሃለ ወጥሪ ነጊሱ ቀፂሉ ይርከብ። ኣቦ ወንበር ባይቶና ኪዳነ ኣመነ ምስ አልሸባብ ተታሒዙ ንዝሃቦ ርእይቶ ንጹር ሓበሬታ ሂብሎም። ትግራይ ምስ አልሸባብ ርክብ ከም ዘይብላ እስራኤል ትፈልጥ እያ፣ ኣሜሪካ ትፈልጥ እያ፣ ምዕራባውያን ብደንቢ ይፈልጥም ክብል ኣስሚሩሉ። ፖለቲከኛ ኪዳነ ኣመነ ኣብ ዝቕንያት ኣንጻር ብልጽግና ዝተሰለፉ ዕጡቃት ሓይልታት ወይ ከዓ ውዳበታት ኣብ ዝገለጸሉ እዋን አልሸባብ ኣንጻር ብልጽግና ምስላፉ ምጥቃሱ ዝዝከር እዩ። ነዚ ስዒቡ ነቲ ኩነታት ክብለጹ ዝደለዩ ፖለቲከኛታት ትግራይ ምስ አልሸባብ ተሰሊፋ ዝብል ሹማሹም ምውጾም ዝዝከር እንትኸውን ኪዳነ ኣመነ ግን አልሸባብ ኣብ ምድኸም ኮነ ምጥፋእ መሪሕነት ህወሓት ዝለዓለ እጃም ከም ዝነበሮ ኣብ ዘበነ ስልጣን ይህወደግ ብምስማር እዚ ጉዳይ ናብ ዘይተደለየ ኣንፈት ይኸይድ ከም ዘሎ ኣስሚሩሉ እዩ። ኣብ ዋይት ሃውስ ኣብ ዝተኣንገደ ድራር ከቢድ ቶክሲ ተሰሚዑ። ናብ ሎማው ዘውግሕ ለይቲ ኣብ ዋሽንግተን ዲሲ ሂልተን ሆቴል ኣብ ዝተኻየደ እንግዶት ድራር ጋዜጠኛታት ዝተተኮሰ ጥይት ኣብ ተሳተፍቲ ሓያል ዝተባሃለ ስንባደ ከም ዝፈጥረ ማዕኸን ዜና ሲኤንኤን ሓቢሩሎም። መሰኻኽር ዓይኒ ኣብቲ ፍጻመ ካብ 7 እስካብ 8 ጥይት ከም ዝተተኮሰ ገሊጾም ኣለዉ። ጋዜጠኛታት ሰበስልጣናትን ፍሉጣት ሰባት ዝርከቦም ኣጋይሽ ድምፂ ቶክሲ ኣብ ዝተሰምዐሉ እዋን ኣብ ትሕቲ ጠረጴዛ ከም ዝተሓቡ ተገሊጹሎም። ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ምክትል ፕሬዚደንት ጄምስ ዴቪድ ቫንስ ካልኦት ላዕለዎት ሰበስልጣን ብሓይልታት ጸጥታ ተዓጅቦም ብሰላም ካብቲ ከባቢ ከም ዝወፁ ክፍለጥ ተኻኢሉሎም። ሰብ መዚ እቲ ጥርጡር ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ከም ዘሎ ኣረጋጊጾም ኣለዉ። ብወግዒ ዝተገለጸ ዓብዪ መጉዳእቲ እኳ እንተዘይሃሎ እቲ ኩነታት ግና ኣብ መስርሕ ምፅራይ ከም ዝርከብ ተሓቢሩሎም። እዚ ፍጻመ ብዛዕባ ኩነታት ጸጥታ ኣሜሪካ ሓድሽ ስክፍታታት ፈጢሩሎም። ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ቅድም ክብል 2 ግዜ ፈተነ ቅትለት ከም ዝተፈጸሞ ዝዝከር እዩ። በዚ መልክዕ ኣብ ኣሜሪካ ዝረአ ዘሎ ተደጋጋሚ ናይ ጸጥታ ጸገማት በዚ እንተቐፂሉ ኣሜሪካ ኣብ ከቢድ ስጋት እስክትኣቱ ከም እትኽእል እንዳተጠቐሰ ይርከብ። ኣመወዳእታ ናብ ቢዝነስ ዜናና ክንሰግር ከለና ኣብ መንጎ ኢራንን ኣሜሪካን ዝረአ ዘሎ ወጥሪ ክሰክን ብዘይምኽኣሉ ዳግም ኩናት ክውላዕ ከም ዝኽእል ኣብ ዝጥቀሰሉ እዋን ዋጋ ነዳዲ ወሰኻት እንዳርአየ ቀፂሉ ይርከብ። ትማሊ $105.50 ንሓደ በርሜል ድፍድፍ ነዳዲ ዋጋ ዝተረኣየሉ እንትኸውን ሎሚ $1 ወሰኽ ብምርኣይ ብ$106 ይሽየጥ ከም ዘሎ ክፍለጥ ተኻኢሉሎም። እቲ ኣብ ማእኸላይ ምብራቕ ዘሎ ወጥሪ ንምህዳእ ፓኪስታን እትገብሮ ዘላ ጻዕሪ ፍረ ከፍረ ይኻለን። ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ብተደጋጋሚ መጠንቀቕታ እውን ካብ ዋይት ሃውስ ናብ ቴሄራን እንዳፈነው ይርከቡ። ይኹን እምበር ብወገን ቴሄራን እዚ ዝበሃል ድንጋጸ ኮነ ኣሜሪካ ናብ ዘቕረበቶም ቅድመ ኩነት ንስምምዕነት ዘቐረበ ኣመራርሓ የለን። በዚ መንጸር ወጥሪ ክልቲኦም ሃገራት እንዳወሰኸ ምኻዱ ስዒብ
ዋጋ ነዳዲ እውን ብተመሳሳሊ ሰማይ እንዳዓረገ ይርከብ በተቃራኒው ናይ መቀናስ ተሪዮታት ዘርኢ ዘሎ ወርቂ ድማ $4685.20 ይሽየጥ ከም ዘሎ ተገሊጹሎ ልዕሊ 120,000 ክሰግር ክኢሉ ዝጸንሐ ቢትኮይን ኣብ ከቢድ ምሽቁልቋል ድሕሪ ምጽናሕ ካብ ቀረባ ኣዋርሒ ጀሚሩ ግን ርጉእ ዝኾነ ምንቅስቓስ እንዳረየ ይርከብ ሕዚ እውን ካብ 70,000 እስካዕ 73,000 ዘሎ ይንቀሳቐስ ከም ዘሎ ዝተገለጸ እንትኸውን ሕዚ ዘለዎ ዋጋ ድማ $73,200 ከም ዝኾነ ክፍለጥ ተኻኢሉሎም